ካብ ገዛ ክስገጉ ማለት እዩ ሰላም ሰላም ከመይቀኒኹም ኣነ ሰላም እየ እግዚአብሔር ይመስገን ሃፍትኩም ብሱዝ እየ እንኳዕ ደሓን መጻኹም እንዳበልኩም ሓድሽ ስለሆንኩም ከም ትምሉድ ሰብስክራይብ ልሙድ ሰብስክራይብ እንገሪ ተረስያኹም ማለት ሰብስክራይብ ገርኩም ድማ ጋይስ ላይክ በጉሩ በእውነት ላይክ ምንም ቤት ኩሩ ለሁ ማለት ይላ ላይክ ምግባርለስ ኣይተሕማቑኹም ማለት እዩ ለማዓንቲ ድማ ብሓዳሽ ቪድዮ መፂና ኒኢና ማለት እዩ ኣብ ሓደ ክፋል ኦ ማይ ጋድ ዝሓለፈ ክፋል أبونا عليك بس ناو جزاك كم زمت تحكي نمسمع نخلت يوم أنت ناو لو منيرونا بتعمي عليك سلمة بتعمي اسم بيدو جايس مهنياتو كلتها ترى رأيها عرفت أنا ما عرفت فارم منامن كلتها بعد خاطر واس أسفل غنكات قدي من ما يمسلك علينا ولادي حواس كلكن تخبديو مهنياتو حدا سخالك عليك عخون كاين سوب أسفحو أنويحو سلال الرئي بناتو عين تاي موسلك حسابي خات تبلت مالتيو بعد خات خين كاجن already نتزلو نجاراتي خات عزو نتزلو نجاراتي خا تايو هم ويمنا من أغلى بالك أخات تريو بتي جزاو سمي اللي خاني أخات وقعدنا لما عن تقول نخلتي نايم اسمع بروجرام نيرو مالتيو بتعمل دسخل بالنيرو مالتي بفلاي ولادي كل وقت خلص زكا لمخركا لمعدكا لوعكا بقى كل نجر اللي بكا طعمي مالتينا أبو أني اللي دما بتعمي دس ليفل لبونا لبسه لسواء مالتينا خلتي تقول إن متايكم هينو سلام متايكم تفتيرو كم جمر ده كم من الشؤون خسامعهم ناكلت يوم دمتي خبر كم ذا اللي واحد خل أين قبل ما دس ليفل البارتي نني وعلم سخاخن سخيلو نني وعلم تيشجرهم تقول لهم كلوا ولا زعمون لهم زي أمون لهم نجارات تنيلو نخسمة جزء هو مالتيو تقول داجن قد يقول عنا كم زخنة تقول داج قد زي مثال كم زخنة يتردي هو مالتيو كم أزرارو أنا كم ترد إني مهنياتو عليك سم نفتح حدارك أدخله مثلي لحدارك قبل كل ولد كزمة إنجراك عبي من بل كوريك بالكلنا أبغى خيد من كون كم زي بلو زلما قد زي مثال قد يعني خزي محساب أسفح خزي محساب من كوينه والدي اللي كم يجراك تعلي كم زني وكم يجراك كم زني إلا من نجار أنتني بلتي مالتيو مهنياتو تقولي يبقى تجزاو سمعت لو ما عند تفترة حق ذرواسب سنبيده تقوون تخليها مهنياتو كالي إنجر كالي علم نحسب كتاني حق كالي يقول حيزوم ما تخلو تقطع خات تخراري خمنامن كندي ناقولا لأتي كندي تأخوين كي هم يهونو سلم تكم بتولي منامن يك عند مرددا وكان حكوري هذا زخوري كابزر إيلكا دقم حناركاتي تزخبده مالتينا أستاذ نجارات كم قالن ستيت وانا كحسب الله أتأيه فيو كل جزء بقى ناس سمعتو قداي نحسبت كتكيد مبر نسات هيك تحسب اللي هو تايك تقول اللي هو من مهنياتو زخونا نقرت هيلاتو أنت زي تسمع معه وان حكور يخوينو دقوت إني محضر تقوله سني مالتيو إنها قال يقول كيدو ناي محضر تقول حج دقنا خي نس قال يقول نخي حدر إلى دما بقى كل جزء لخنا نقر حتى نعوم لعبي نعوم قم نقر لقبر نعوم قاب زحشنا زحشنا خير وقت الزارب كم حسب كتر الدعاء مين مين كتبها لها خمانسي أفتي وش تزاروا ويودما أفتي وش إعلان من الله نعمل الحر أن حر اللي يخونسي دقة كل النيو إلاس بقى سمعتان تنيلا بينا هين كتبها نبر شهر نخجوا وروسي أي عدمي مالتيو ده شيء لي جوا ورا هنا هين حلي بها هنا أبز قطع أو زنادد أو سحاب أو صوت عند حرشر لي تجاور كين كها كبديو مالتيو مهنياتو علو حديرو تقول ده يكسفحيو مالتيو ده سفيحة أنا كلي ملك يحزلا سلزي زلنا نجارات هذا نجار كله زلنا نجار ده هذا هاللي هونه كل نجار نايم قبل بحر كلنا اليوم ندخران نتك إمم نتتسلم نتفقرم نتحاليتم نتنكبكابيم نتمخرى نخل نجار مالتيو إن تحت قبلنا يخوينا التسابم زخاني يخون نجار مستر أي حاجة إنانيو زخاني يخون نجار كلمة مقارو معنا نجرنا أيون إحنا زخاني نجار كحسو كله وكم زيد خوين كم زيد حسو منا من كاملين الجزء نتاتينا نخون زخاني نجار سويد الناس أين أمننا مهنياتو قدم تسوي نسخ نجار الناس للخانة مالتينا متحببة كيتب لنيلكا أوشت أخا مأمات لخونا نقدر نتسرح بينها موسان زوم نقدر تزيئهم نحن هلا بفلاي دما متحببة نحن اللي هونو كأنت حلال كأنت هيوت نايمة بلشاطة خؤلة للوجو مالتينا
ብጣዕሚ ዝኸበደ ነገር ከዓ እሱ እዩ ስለዚ ኣብ ውሽጢ ሓዳር ክትህሉ ከለኻ ይህን ናይ ምባል እንታይ ይደሊ እንታይ ኮይኑ ስለምንታይ ባህሪኡ ምፍላጥ ክኮሪ ከሎ ድዩ ክስሕቅ ከሎ ክትኮሪ ከላ ድያ እንታይ ደልያ እንድሕር ኩሉ ግዜ ትገባባእ ኮንካ እንታይ ከም ዝደልት ራሱ ምጥያቅ የድልየካን ኦኬ እዚ ዝጎዲሉ ክጎዶ እዚ ዝወደ ዘይብል ክኮንክ ድዩ እዚ ዝወደ ኢለክ ኮይነ ድዩ ከምዚ ኢልኪ ስለዚ ይቅርታ ስለዚ ክገዘልኪ ስለዚ ክበኪ ስለዚ ክንከይድ ኢና ስለዚ ክመፅየ ስለዚ ሰዓተይ ክኣትየ ምናምን እሳ ምልኩዕ በዲለ ድየ ይቅርታ ግበረለይ ሕድገት ግበረለይ ከምዚ ኢለካ ወዶ ናብዚ ከይደ ደስ የብለካ ይወዶ ከምዚ ስለዝገበርኩ እዩ ወዶ ገፅካ ፅቡቅ የለ ምናምን ንምንታይ ኩሉ ግዜ ይህን ንባሃል ኮይንካ ኩሉ ግዜ ነፃ እንድሕር ዳ ኮይና ብቀረባ ናይ ምርድዳእ ብቀረባ ናይ ምፍልላጥ ተኽእሎ ኣለዎ እዩ ማለት ኩሉ ግዜ ጎርሓት ዘይንናገር ምስጢር ንዕቅብ ኣብ ባዕልና ኩሉ ነገር ልመውት እንድሕር ዳ ኮይነ ግን ዋጋ ንዓና ይኽፍለና እዩ ንዕኡም ትዝኸበደ እዩ ነቲ ሂወትና ትዝኸበደ እዩ ቀፃልነት የውልና ብቻ ጥርር ክብል ከሎ ናይ ኣሌክስ ናይ ሊሊ ኣቦኣ እንኳዕ መፀየ ልብል እቲ ጉዳይ ከይተጋፍሐ ምፍልላይ ከይመፀ ጥንሲ ሕርሲ ምስ ካሊእ ከይመፀ ማለት እዩ እና ዝሐሸ ነገር ንክህሊ ዓብይ ተኽእሎ ኣለዎና ኩላህና ነገራት ከይሰፍሑ ከለዉ መልክዕን አንደበትን ክህልዎ ኣለዎ ኢለ እየ ዝሓስብ ማለት እዩ ኩላህና ከምኡ ዓይነት ነገራት ክህልወና ይህን ምሂን ናይ ምባል ተኽእሎ ክህልወና ኢለ እየ ዝሓስብ ማለት እዩ ብፍላይ ድማ ሕጂ ምስ ሊሊ ተፀጊዓ ዘኒኣ ቆልዓ ንዓኣ ንሂወታ ቤት ማለት እዩ ፅቡቅ ኣይኮነን እዩ ጥራሕ ንግሆ ምስኡ ሓዳር ትገብርን እያ ናይ ባዕላ ሓዳር ክትጅምር ከለካ ኣብ ሂወታ ተፅዕኖ ኣለዋ ማለት እዩ ብፍላይ እዚ ሶሻል ሚድያ ስለዝኾነ ተቐማጢ ስለዝኾነ ለይሃስስ ለይጠፍእ ስለዝኾነ ንሂወታም ዘበላሹ ነገራት ዘሸማቕ ነገራት ከምዚ ኢኺ ኩሪ ብዘለት ቁፅሪ ኦኬ ከምዚ ክደሊኺ ቅድሚ ሕጂ ከምዚ ገይርክ ነይርኪ ኢኺ ንምባል ዓብይ ዝኾነ ጥልዋ ስለለዎ ከቢድ ነገር እዩ ማለት እዩ ስለዚ ኩላትና ኣብ ሂወትና ፅርይ ኢልና ፅፍፍ ኢልና ዝሐሸን ዝፀብቕን ኣማራፂ መሪፅና ክንከይድ ኣለና እየ ክብል ልደሊ ማለት እዩ ካብኡ ሰላም ንዓድና ይግበረልና ዓድና ኣብዚ ሕጂ ሰዓት ኣብ ሕማቕ ኩነታት በቃ ብጣዕሚ ለይቲ ይኹን ቀትሪ ካብ ናይ 2013 ኩነታት እዩ ተፈጢሩ እኒአ ሕጂና ኣሕዋትና ይግፈፉ እዮም ዘለዉ ኣሕዋትና ኣብ ሕማቕ ኩነታት እዮም እኒአው ኣሕዋትና መውፅኢ መእተዊ ጨኒቕዎም እኒኦም ክሰርሖም ኣይኽእሉን እዮም درجة موضحتهم وقع اللومي وحتى على اللومي تام دي ولا وقع دي ولا ما حد تكونت نسوي أو هو تام شير نخونك لأن يقفوا اللو مالتنا تام توقع منه كي يتحكموا وتام حتى اليوم كي وطهم وتام عكب بتشجرن صو عندنيو ብዙሕ ነገራት ከይተስተኻኸለሎም ከሎ ለለቶም ጥዑያት ንዕኦም ንክመስሉ ዝግበር ዘሎ ነገራት ጠጠው ንኽብል ይህን ምሂን ተባሂሉ እቲ ጉዳይ ንኽፍታሕ መንግስቲ ነዚ ነገራት ድልው ንክኸውን ናይ ኩላህና ጥልዋ ክህልዎ ኣለዎ ኢለ እየ ዝሓስብ ማለት እዩ ምክንያቱ ርኢና ኢና እንታይ ከም ዘምፀና እንታይ ከም ዝኸሰርና ልዕሊ እቲ መሬት ልዕሊ እቲ ካሊእ ነገር ብዙሕ ሰብ ኢና ከሲርና ካብቶም ዝሞቱ እቶም ህልዋት እዮም ዝበኣሱ ኮይኖም እኒኦ ብቃንዛ ማለት ኢና ሓደ ግዜ ትሕቲ ህልዋት ልዕሊ ሞታት ዝበሃል ነገር ኣለና ኣብ ሕማቕ ኩነታትን ኣብ ከቢድ ዝኾነ ሃዋህውን እዮም እኒኦውና እቶም ኣሕዋትና ኩላህና ድምፂ ክንከውን እኒአና ሰላም ንዓድና ይግበረልና ኩናትን ወሩ ኩናትን የጥፈልና እግዚኣብሔር ኣምላክ ክብል ይደሊ ማለት እዩ ተሰናይ ንዓኹም